مندو پختنو ننگیالو مشرانو نوجوانانو نن چې مونږ د چار سغیری چوک دا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی چوک ته راغلی دا سونه خوله خوله مشران راغلی یا گوئے کی نوجوانان راغلی معصومانان راغلی دا د خپل جاه او جلال د پاره نه د خپل جیداد د حاصلولو د پاره نه د خپل نوم د پیدا کولو د پاره نه بلکې چې دا څومره عاشقان راغلی دا ټول د نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ختم نبوت په محبت کے الحمدللہ دی چوک ته راغلی دی رب العالمین دی د دې ټولو عاشقانو دا زیری دا محبت دا مینا دا جذبہ پا خپل جناب عالیہ مبارک کے قبول و منظور ہو کر دی او گلونو یا ساتے لگیا بھئی دا پیغمبر پاک مبارک پا زمانہ کم دا سے خلق پیدا شیو شہید حضور پاک مبارک دا نبوت میں انکار کرے خو الحمدللہ پا وقت مغی اللہ ناکام کری نلک دا بار میڈیا والا لگیائی او غید ختم نبوت اغا مبارک نم چھے دا پیغمبر پاک مبارک سرخاص دے اغا کہ دا کتابونو ناو یادا دا دی حل نامون لرکول غواری نو دا تی انشاءاللہ زکر نشی لرکولی چھے پا مقدس مکی دا حضور عاشقان و غلامان موجود دی کھے دی گلنو دا حضور پاک مبارک صحابے کرامو دا پیغمبر پاک مبارک پا ناموس رسالت بان قربانے ورکلی دی مونگ آگا کسان چھپا پا اسم لو کی ناس دی او دا پیغمبر پاک مبارک پشان کے گوئے کی دا سی بے دبی کی او اغیدہ کم قربانی ورکا بلی منظور کا قراردادی پیش کا او اغا پا بارک سر یا سر پاش چھ شونکے لگا خبر چشنی ہوا دا پا غلبے کشنی ہوا نون دا اگر چا مرگتیا کہ اون چاچی دا نبی مبارک سر دا مینی مبارک اظہارو نکلی دی گلن اور لرما دا پیغمبر پا مبارک صحابے کرامو پا نبی مبارک قربانے ورکلی ننچی دا سمر مرگلی راگلی انشاءاللہ انشاءاللہ کہ اللہ غوری اللہ دیکھے کہ گورا کی زمان دا میری مرگلی کام مسلمانان مشران نوجوانان مرگیری پدر پیغمبر بانی منگ کرے وے اور انشاءاللہ زی اکل لرم چیزا کم کسان گرمے تو والار دیو خوری تی نبی گی دا قیامت پورز بخورے زمونگا استاذ صدا دا نبی دا شفا ذریعہ گردی کے خیری زکر زمون خنور وسنیشا اور دا پیغمبر پاک سرم دا دا محبت و دا مینی اظہار کرے اللہ تعالیٰ زمون استاذ صدا طول ملگرونا دا محبت و دا مینہ او دا جذبہ دے اللہ قبول و منظور اوبر دے دے طول عمر کرو لے اللہ نے خیر و برکت ور کی او دا قیامت پورز دے ما تم دعا کرے زکر پدر نبی کہ ما ننگو کہ زما کامیابی دا کہ تاسو ننگو کہ ستاسو کامیابی دا دا قدمونا ستاسو دا ساگانے ستاسو دا محبتونا با دا قیامت پورز انشاءاللہ زمون و ستاسو دا طول دا پار دا بدنونا گوایانی دا پیغمبر پر محبت پر انشاءاللہ ور کی گلنو یا سادے بزتا سنے یو خبر کوم دا پیغمبر مبارک نا رستو بل پیغمبر تاسو منے دا پیغمبر مبارک نا رستو بل نبی راتون کشتا دا حضور پاک مبارک نا رستو بل نبی مگ نمنو زمو خاتم النبیین دا دوکر سردار مبارک ری امام الانبیاء مبارک ری دا مدینی منوری جانان مبارک ری او کہ لگیائی خلق او دا پیغمبر پشان کی گستاخے کئی دا پیغمبر شان خود اوچت بیدا کری دوی بوچت انشاءاللہ او لادا خدا دنیا دا شکل دا قیامت میدانو لگی نو انشاءاللہ انشاءاللہ دا شفاعت جندمن دا قیامت پورس دا مدینی منورے دا جانال پلاس مبارک ہوگی او کہ خیری دا شکان بے ٹول دا جندے دا لاندے رازو کہ خیری یو بلتا بدر خاصونا کرو اللہ رزمون دا ٹول دا زیری قبول و منظور ہو گر دی تاسو ٹول دا اللہ سر زمان پورا جنہ سوابونا ورکی زمون دا محترم نعمت اللہ سیوری چھے زمون دا حضرتی سے محترم جان نشین ہم دے اگیم محبتو کو دی ٹول مرگر محبتو ناوکا
رب العالمین دے ٹول لا پورا جن او ثواب نور کی دا ٹول ملگری دے اللہ خوشحال و آباد لری تے ٹول ملگرو دا محبت دے اللہ قبول کی او زبر تسوے ما زبل بدلی نہ شمر کھولے رب العالمین دے پورا خیر و برکت نظر کی رب العالمین دے دنیا و آخرت اجن او ثواب نظر کی دا پیغمبر مبارک صحابہ پنبی بانے نن کرے اللہ تعالی جل جلالہ ہوا صحابہ ل سونی عزت نور کا سمر لوی شان و کمال ور لور کا اللہ تعالی جل جلالہ ہوا دادا نبی مبارک سرا زمون و ساس و صحابہ کرام و من محبت و من پیدا کی نبی مبارک اعلان کی کہ زمان رستو بن نبی وے نو عمر فاروق مبارک با پیغمبر وے خو زمان رستو بل پیغمبر نشتا نشی نبی وے چی زمان رستو بل پیغمبر نشتا اے نو غلام احمد قادیانی پیغمبر منو عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دل غلام احمد قادیانی سر مناظرہ کا اگر تو وہی چی تد پیغمبر دعوی کے چیز پیغمبر ما تا سر پدی بانی صدری سا نا اور تو وہی او کنا زمانم غلام احمد دے دخپنن نبا غلام لرکم احمد با پاتی شی نو زا احمدی مو دے پیغمبر پاک یونم پا اسمانونو کی احمد دے نو لحاظ آغیوی از پیغمبر اتا اللہ جا بخاری سے مبارک ورتوئی وی بیا خو زمانم اتا اللہ اے اتا اللہ دخپل نم نبا اتا لرکم پاتر اللہ شو تم مادا سر پیغمبر نیرا لے گئی شان اور شاہ کشمیری رحمت اللہ علیہ مبارک سرا داغ مناظرین شو اللہ زیر و زبر کا اوے دکم ظالم نا پٹٹے کے اوپا باتروم کی سوتے دا غلام احمد قادیانی نا پلیٹن کی ساوت لے رہا پا باتروم کی دے ساوت لے رہا نو اللہ تعالی زمون و ساسو دا ٹولو دا محبت دا امین و دا جذبہ پا خپل جناب عالیہ مبارک قبول و منظورو بر دی تاسو ٹولو دے اللہ سر زمان پورا جون و سوابو نظر کی چونکہ دا چوک دے با دا مظاہرہ دے اللہ زمون و ساسو نا قبول و منظور کی اوش کے زنوری خبر کم نو وقت دا سوے چھ قرب و جوار کی کسانو تا تکلیفی ہی لہذا پدے خبر بان اکتفا کوما و آخر دعوانا الحمدللہ رب العالمین پمین پخکولی پیغمبر پاک درود شریف ہوئے۔